وسوک دے کسے نہ کو زیو شادی حال تے او کس غختم میں نہ کما مغوڑے ما زد لری کار نہ کو گرے چل تے لاڑا ون گل پان لگے دلے او درز درز ایسے سنگ ور نہ تا میں داس دی نہیں او ٹک میں سو میں بنک ہاں ناقص ملک سیشے ملک خود خز انٹرنیشنل دلو بہر احواشز میں چھ بے بنک آکار اللہ برابر کا خم روٹے یو خوڑلا یو 20-25 مولانم بدی مجلس کے روچے چوئے منگم راگ لیو میں تاس اوڑیر خوندو نو آگستا یارا وہ سو کنو ہے دا خو پولیس مولادو دام مولادو ہے منگا غق نشکوالے میں غق کی سو ما خو یو ٹک ورکڑے شے بنش میں بیرا تاگا منک سے ورنگو کدر جن راوو تو ہوئی ملے اسے مڑا خو وہ سب راز خزا خبری رکھ رشتے قتلے اللہ دا خزمون نران.